ہاں جی مولوی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بسم اللہ بھائی جان، ٹھیک ہو؟ ٹھیک ہو، صحیح جی، ٹھیک ہے۔ اللہ۔ یہ دربار ہے، لنگر پکنا پیا؟ دربار پاک میں۔ یہ کیا پکانے پے ہو؟ یہ موٹا گوشت ہے۔ موٹا گوشت۔ Oh, no, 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 no. اچھا۔ پھر گھوڑے بھی دبائے نے۔ ٹھیک ہے۔ ہاں، ہن دوستا نظر نہیں رہی، نہیں تو دل دا جو اتنا یا علی مولا مشکل۔ دل والے جوان ہے۔ ہاں جی۔ المدد یا اللہ، المدد، باب نبوت۔ السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے اج اساں اس ٹائم موجود ہاں ایک دربار پر، جتھے عرس ہے، پیر گلی نیویں دھارا نے مقام پر موجود ہاں۔ تے پچھے تساں ماشاءاللہ نظر آونی ہوسی، اے سامنے دربار ہے، تے نال لنگر وغیرہ بھی بننا پیا۔ تے اس تو علاوہ اوپر جیڑا ہے نا، کوئی پروگرام ہے، مطلب جیڑا پتھر وغیرہ نا، 3 من، 4 من، 5 من نا بٹا نا، اس کی چکنے نا۔ تے بندے وغیرہ کٹھے ہوئے، ڈھول وغیرہ بھی بجنے پے۔ تے مزید چلنے اگے، تساں کی اج اس ایریے نا مکمل ویو کراساں۔ ویسے تے ہوا بڑی شدید چلنی پئی ہے، ڈرون کوریج جے ہو سکیا، ہوا رکی تے ڈرون کوریج بھی کرساں، جے نہ ہو سکیا تے پھر ڈرون کوریج نہیں ہونی، کیونکہ رسک ہے کہ ہوا وچ، تیز ہوا وچ اساں اتھے ڈرون نال شاٹ وغیرہ نہ لے سکنے۔ تے تکیا اتھے تساں ارد گرد اگے پچھے بہت زیادہ جیڑا ہے نا، رش ہے، بائیک وغیرہ تکو کھلتے نے، کتنے بندے آئے نے اتھے دور دور۔ تے روڈ بڑی کچی سی، تے اساں وی بڑی مشکل نال اتھے پجے ہاں۔ تے ہن مزید اگے چلنے آں، جتھے لنگر شنگر پکنا پیا، اے وی تساں وزٹ کرانے آں، دربار وزٹ کرا کے پھر مڑ کے اوپر چلنے آں۔ ہاں جی ویور، تکنے سو کہ اے سامنے تساں نظر آنی پیا دربار ہے، تے لنگر وغیرہ تقسیم کرنے پے، لنگر کھانے پے۔ تے اس سائیڈ تے لنگر وغیرہ پکنا پیا۔ تے چلنے آں اگے، تساں مزید وزٹ کرانے آں، کیونکہ او تاں بڑے لیٹ گئے آں، کیونکہ بہت تیز ہوا چلنی پئی سی، آندھی طوفان، تے بارش نے موڈ بنتے ہے۔ تے اج اساں فرسٹ ٹائم، زندگی نا پہلا چانس ہے میں اس جگہ پر آیا، ٹھیک ہے، پیر گلی نال اوپر، نیویں دھارا، سننے وچ آیا کہ اس جگہ نا نیویں دھارا۔ تے تکنے سو کہ اس سائیڈ تے دربار نا لنگر وغیرہ پکنا پیا۔ تے باقی چلنے آں، تساں چیک کرانے آں۔ اس سائیڈ تے دیگاں وغیرہ چڑھیاں، دیگچے وغیرہ۔ تے باقی السلام علیکم جی۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی مولوی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بسم اللہ بھائی جان، ٹھیک ہو؟ ٹھیک ہو، صحیح جی، ٹھیک ہے۔ یہ دربار ہے، لنگر پکنا پیا؟ دربار پاک میں۔ یہ کیا پکانے پے ہو؟ یہ موٹا گوشت ہے۔ موٹا گوشت؟ جی ہاں۔ اچھا، یہ کتنے بجے دعا ہے؟ جی، تقریباً مغرب میں تقریباً۔ مغرب نے ٹائم؟ جی ہاں۔ دعا۔ ٹھیک ہے، کتنے کتھا رش ہونا ہے؟ یہ کافی رش ہونا جی۔ یہ کتنے سال بعد یہ عرس ہو رہا ہے؟ یہ تقریباً 2 سال بعد۔ ویسے کیونکہ دعا ہونی رہی ہے کرونے نے حوالے نال۔ اچھا، کرونا سی 2 سال پہلے۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ، تکنے سو کہ اتھے اے موٹا گوشت پکنا پیا ہے، موٹا گوشت۔ دانداں نا موٹا گوشت۔ اس تو علاوہ اور کیڑی کیڑی چیز ہے؟ جی، اور روٹی ہے۔ اچھا۔ جی ہاں، فروٹ وغیرہ ہوتی ہے۔ ٹھیک ہے۔ دیہاڑی چاول چلنے رہے ہن تک۔ اچھا، دیہاڑی صبح نا لنگر شروع ہے؟ جی ہاں، صبح نا۔ ٹھیک ہو گیا۔ اس جگہ نا خاص ناں کیا ہے؟ نیویں دھار۔ نیویں دھار؟ نیویں دھار۔ ٹھیک ہے، پیر گلی نے نزدیک نیویں دھار۔ جی، جی۔ ٹھیک ہو گیا۔ انہاں بزرگاں نا کوئی ناں شاں کیا؟ پنج پیر۔ پنج پیر؟ جی۔ ٹھیک ہو گیا۔ یہ پنج پیر دربار ہے جی۔ تے تکنے سو ماشاءاللہ اتھے اے صبح نا لنگر چلنا پیا، صبح چاول وغیرہ سن، تے اس ٹائم موٹا گوشت تیار ہونا پیا، تے مغرب ٹائم اتھے دعا شعا ہوسی۔ تے مزید اگے چلنے آں، تے تساں وزٹ کرانے آں، تکنے سو کہ اس سائیڈ تے لنگر خانہ، مطلب انہاں نا کوئی سامان شمان جتھے رکھے نے، تے باقی اس سائیڈ تے دربار ہے۔ تے لنگر وغیرہ اساں نے نصیباں چ وی ہو جاسی، چلو کھانے لگے، چاول وغیرہ پکنے پے۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ کوئی لنگر شنگر کھادا ہے کونی؟ یہ تکنے سو کہ عوام بیٹھی ہے، لنگر وغیرہ کھا رہی ہے۔ تے اس سائیڈ تے دربار ہے، پہلے تساں دربار نا وزٹ کرانے آں، تے پھر لنگر وغیرہ کھانے آں۔ دعا وغیرہ منگ رہے ہیں۔ تکنے سو کہ اس سائیڈ تے لنگر وغیرہ کھانے پے۔ ہاں جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ چاول شاول کھا رہے ہو؟ لنگر نصیب ہو گیا ہے؟ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تکنے سو کہ اتھے سارے دوست لنگر وغیرہ کھانے پے۔ بھائی، کھا رہے ہو؟ بڑی جلدی ماری ہے۔ چلو جی، اساں وی کھانے آں لنگر شنگر۔ تے پھر چل، ہن لے آؤ اساں واسطے وی۔ لنگر وغیرہ کھانے آں۔ تے تے فیر چلنے آں اوپر، جتھے باقی ڈھول وغیرہ بجنے، فیر اتھے چلنے آں۔ ویور تکنے سو لنگر وغیرہ کھا رہے ہیں، اس سائیڈ تے ڈرنک وغیرہ جو ہے سیل کرنے پے، ادھر بھی تکسو۔ تے باقی ہن مزید اوپر چلنے ہیں، جتھے بٹے وغیرہ چکنے نا کوئی پروگرام ہے، تے بازو وغیرہ پونے نا۔ تے فیر مڑ کے باقی سین چیک کرانے ہیں۔ ہوا بہت تیز چلنی پئی ہے۔ تے عوام واپس آنی پئی ہے، میرے خیال وچ تے ختم ہو گیا پروگرام۔ کیا سسٹم ہے، لیٹ ہو گئے ہیں۔ سو بڑی عوام کٹھی ہوئی ہے اتھے۔ اس سائیڈ تے ڈھول شول بجنے پے، لیکن رش بہت پیا ہے۔ چیک کرانے آں کیا سین ہے۔ ماسٹر خان، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ بزرگو، کیا حال ہے؟ او بسم اللہ۔ کوئی اپنے دور چ تساں کوئی پتھر شتھر چکیا کوئی نہیں؟ پتھر نہیں چکیا، بانہہ پکڑی ہے۔ بانہہ پکڑی ہے؟ نیزہ بازی کیتی ہے۔ اچھا۔ اے دو کم کیتے۔ ٹھیک ہے۔ ہن کتنی عمر ہو گئی تساں نی؟ 77 سال۔ 77 سال ہو گئی ہے؟ جی۔ کتھاں نے گھر تساں نے؟ کیری۔ کیری؟ بینسی کڑیال کیری۔ ٹھیک ہے۔ فضل کریم نام آلا۔ اچھا۔ جس علاقے جاسو نا، اچھا۔ تساں ناں لیا میرا فضل، بابا فضل کریم گھوڑے والا۔ ٹھیک ہے، گھوڑا رکھیا سے؟ نکے نکے بچے بھی دسن۔ گھوڑا رکھیا سے؟ گھوڑے رکھے نے، پہلے گھوڑیاں نا دور سی۔ اچھا۔ پھر گھوڑے بھی دوائے نے۔ ٹھیک ہے۔ ہن دوستا نظر نہیں رہی، نہیں تے دل دا جے نا یا علی مولا مشکل۔ دل والے جوان ہے۔ ہاں جی۔ 10 کلو تو آٹا ہے، ڈرامہ جاسی کتھا جاسی، تھوڑی گات، تھوڑی گات۔ ہاں جی، دادا جی۔ لے کے، لے کے بالا، لے کے۔ اوپر جلدی نہیں چڑھنا۔ یہ چکی کھڑے ہیں، بڑے پریشر ہے۔ Oh, no, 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 no. ہتھ کھڑا کر، ہتھ کھڑا کر۔ من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد إلا يشفيك. بسم الله أرقيك، بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس وعين حاسد إلا يشفيك. بسم الله أرقيك. بلکہ امام حضرت علی شاہ حیدری، جو کرتے ہیں چنچل وہ اللہ کے شیر۔ وغم سایہ جلیہ عظمت کا، یا اللہ المدد، یا اللہ المدد، یا اللہ المدد، باب نبوت کا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدد، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدد، باب ولایت کا، یا علی، یا علی، یا علی، اب بھی دیوار ہلتی ہے۔ ہاں جی ویورز، امید کرنے آں کہ اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے ہن دیو اساں اجازت، نیکسٹ ملاں گے اس تو وی اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔